بلال بادشاہ ٹی وی۔ امید کریناں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں مزیدار ویڈیو۔ سارے دوست جیڑھا نا میرا پہلے تہاکوں میں ویڈیو ݙکھا گھناں کہ علاقے دی تے پچھے اڳوں ڳالھیں باتیں جیڑھے کریسوں۔ تے ہݨ میں تہاکوں بیک کیمرے نال خیر خیریت نال پہنچ ڳئے گھر۔ اصل میں تھوڑا جیہاں ڳیا ودا ہامی اپݨے چاچو دے گھر، تھوڑا کم ہئی۔ تے تاں واسطے موٹر سائیکل تے ہامی، تھوڑا آواز دی سمجھ تہاکوں نہ آندا پیا ہوسی، معذرت۔ تے ٻیا سݨاؤ، سارے ٹھیک ٹھاک ہی، خیر خیریت نال ہوسو؟ امید کریناں سارے دوست، اللہ پاک سارے بھراواں کوں سلامت رکھے۔ اڄ دا تھوڑا جیہاں کلچر دے حوالے نال ولاگ کریسوں۔ تے ویڈیو کوں لازمی ݙیکھسو اینڈ تک۔ تے انشاءاللہ دیسی چیزاں ݙکھیسوں اڄ، تھوڑا جیہاں سرسبز تھی ڳیا اپݨے علاقے دی، تھوڑی جیہی مطلب خوبصورتی ݙکھیسوں دیہات دی۔ سپیشل ویڈیو ہے اپݨا پردیسی لوکاں واسطے، انہاں واسطے وزٹ کے ویڈیو کوں واچ کریسن۔ تے یار تساں گونگے نہ بݨو، کوئی لائک کمنٹ نال میکوں پتہ ہوسی تاکہ میرے دوست ݙیہدے پئن ویڈیو میݙی، انہاں کوں پسند آندی پئی ہے اور میکوں تھوڑا جیہاں اپݨی محنت تے پتہ لڳ ویسی کہ اچھی محنت کریندے پئے ہیں، مزید کریسوں انشاءاللہ۔ تے ویڈیو ݙیکھسو راہندے انشاءاللہ، تمام دوستاں دیاں محبتاں ہن، کمال محبتاں ہن۔ تے ہݨ تہاکوں انشاءاللہ وقفے وقفے نال ولا کلپ بݨیندے ہیں۔ مارکا اے ݙیہدے پئے ہوسو ساݙے پچھوں ساری خوشحال سرسبز کھڑا ہے۔ تھوڑی دھپ آ ڳئی، اصل مین ڳالھ ہی تے اے جو دھپ آ ڳئی، پچھوں ݙسدی کجھ شے نہیں ہݨ۔ ہاں، ہݨ ݙسدی پئی ہوسی، ہاں، ہݨ بہترین ہے۔ ݙیکھو کیویں زبردست ساݙے اپݨا ولیج کلچر ہے۔ ماشاءاللہ جی، کتنا خوبصورت ترین۔ تہاکوں ایں اڳلی ویڈیو تو میں اڄ ویڈیو سپیشل بھر ݙیواں انہیں چیزاں نال، ساوے نال تے ایندے نال۔ تساں انجوائے کیتی ہو، ݙیکھو آندے۔ اچھا ویورز، اے تساں ݙیہدے پئے سو، اے ساݙا شہر تونسہ شریف دا ہک گاؤں ہے، ولیج آکھ سڳدے ہیں، ٹبی قصراݨی۔ اور ٹبی قصراݨی دے وچ اڳوں تھیندے موضع بیڑ لدھا، اے اتھاں دا علاقہ ہے۔ ڄل کے تہاکوں مزید ہی اچھا ݙکھیندے ہیں۔ تے اڄ دی میں تہاکوں آکھیا نہیں، سپیشل ویڈیو پردیسی لوکاں واسطے، تاکہ او اپݨے یاداں تازیاں کر گھنسن تے نال ہی اپݨا ہک پاکستان دی خوبصورتی ݙیکھ گھنسن۔ یار، میں ایں ٹائم موجود ہاں بیڑ دے علاقے، جیکوں مطلب ہے دریا سندھ کولوں تھوڑا جیہاں فاصلے تے ہے، 2 کلومیٹر دے تقریباً ہے۔ اصل میں تھوڑا بیک تو اڳوں، ٻہوں اڳوں تے نکل آیا، ویڈیو بݨیندا ہامی، لیکن پبلک ہئی تے تھریشر تے وغیرہ تے کم کریندی پئی، لیکن کوئی مائنڈ کر ویندا نا۔ اکثر بعض اوقات ساݙا علاقہ ایہو جیہاں ہے کہ کیمرہ ݙیکھن تے عوام کوں ٻئی سوچ ہی لڳی ویندی رہندی۔ تاں واسطے میں تھوڑا اڳوں تے میں کہ چلو کوئی مائنڈ we نہ کرے تے تہاکوں ماحول ݙکھا ݙیندے اپݨے جیڑھا نا زبردست ولیج کلچر دے حوالے نال۔ تھوڑی میری زبان اٹک ویندی ہے یار، معذرت۔ تے ہݨ اساں ایہو راستہ گھندے پئے ہیں۔ خیر سرمی وی پئی ہے، لیکن وت وی نکل ویسوں۔ اے سائیں ساݙے خوبصورت بیڑ ترین، خوبصورت ترین بیڑ دی خوبصورتی تے اور رونقاں ساݙے تونسہ شریف، ضلع ڈیرہ غازی خان دیاں۔ تے اے درخت سنڄاݨو کیا شے دا ہوسی، اے ٻیر دا درخت۔ او تھوڑے ایندے ٻیر ہن کھٹے۔ تے میں